السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد وسیم، تساں دے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو کرݨ شروع توں جیڑھے میرا سارے چینل طرف سارے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی دے نشان ضرور دبیسو تے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میری آوݨ تہاݙے تک پہنچ سکے۔ مبارکاں، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ساݙے نال فوتگی تھی ڳئی، ہمسائے ہن۔ میرے گھر دے نال تاں ایویں سمجھ کائنا ہن، میرے نال ماموں ہن، انہاں دے بھانجے ہن سکے، تے او تربت دے وچ ڳئے ہن مزدوری کرݨ کیتے۔ انہاں کوں بے رحمی نال انہاں کوں قتل کیتا ڳئے۔ بھائی شہید تھئے، انہاں دا شہادت دا رتبہ انہاں کوں ملے۔ اللہ خیر کرے، اللہ کرے جیڑھے انہاں کوں مارن، او وی سݨدے کھڑے ہیں بھائی، انہاں کوں آرمی والے بھائی ولا انہیں آئے ہن اتھاں حملہ کرݨ کیتے۔ جیڑھی اتھاں کمپنی اچ ولا اتھاں آرمی پہنچ کے انہاں دے نال 26 بندے ہن، انہاں کوں جیڑھے انہاں کوں مارے نے۔ تے انہاں کوں وی آہدے پئے ہن، انہاں دے پنج بندے وی مر ڳئے ہن۔ بقایا مزید حالی تفصیل اساکوں کائنی ملی۔ تے اساں ہݨ انشاءاللہ کل ڳئے ہاسے، جیویں تہاکوں میں ویڈیو ݙکھایا ہمی، نماز جنازہ پڑھا ہاسے۔ تے چھوہریں دی حالات ٻہوں ڈاؤن ہن، ٻہوں ہی انہاں کوں بے رحمی نال قتل کیتا ڳئے، پتہ نہیں کتی برسٹ لڳے پئے ہن۔ انہیں آہدن کھڑا کے پہلے مچھر ستے پئے ہن تے چوکی دے اتے، چوکی نال چوکی پولیس والے دی، اتھاں ستے پئے ہن۔ تے پولیس والے کوں اٹھائے نے بھائی، اتھاں پنجاب دا بندہ تاں کوئی نہیں کائی رہندا پیا، اوویں کوئی تاں کوئی کائی رہندا پیا۔ لیکن انہاں کوں شک شبہ ہی ہئی، انہیں پولیس والے کوں ہک کوں اتھاں مارے نے۔ او اندروں پیٹھے ڳئے، مسجد دے وچ اندروں ستے پئے ہن، جیویں کہ اساں سݨیے۔ تے حالی مزید ساکوں ایہو آکھیا نے بھئی مسجد وچ ستے پئے ہن، انہاں ونڄ کے اٹھائے انہاں چھوہریں کوں۔ انہاں کوں آکھیا نے پنجاب والے ہک پاسے تھی ونڄن تے سندھ والے ہک پاسے تھی ونڄن۔ اے چھوہر نویں، انہاں کوں کوئی ڳالھ دا پتہ کائنا ہئی بھائی اتھاں اے نظام ہوندے۔ انہاں کوں ول وی سندھی نہیں آندی۔ اے ہک سائیڈ تے تھئے ڳئن پنجاب والے، سندھ والے ہک سائیڈ۔ انہیں سندھ والے کوں چھوڑ ݙتے، پنجاب والے کوں ٻاہروں کڈھ کے سارے کوں مار ݙتے نے، کہیں کوں نہیں بچایا۔ ہک چھوہر، پنج بندے ہن، چار انہیں موقع، ہک بھڄے، او کوئی ولا پچھوں فائر مارے نے، او آہدے پئن او وی گھنٹے ݙو بعد ولا اتھائیں شہید تھی ڳیا ہسپتال ونڄ کے۔ اللہ خیر کرے یار، اے جیہاں واقعہ میں اڄ تک نہیں ݙٹھا، جیندے گھر ݙو نوجوان پتر جیندے جئیں بیٹے، جنہاں دا بھائی نوجوان ڳئن۔ میں کل اپݨے اکھیں نال ݙیکھ کے اتھاں ڳیاں، رووݨ آندا پیا ہر بندہ، ہر پورا علاقہ، پورا کوٹ ادو شہر، مظفر گڑھ ضلع، سارا ایویں سمجھ اتھاں پلٹیا پیا ہئی۔ وݙے وݙے سیاستدان جتنے ہن، سارے روندے کھڑے ہن۔ اتنی عوام میں اڄ تک نہیں ݙٹھی جیڑھی جنازے تے انہاں ڳیاں۔ بھلا انہاں دے نال ہک ٻیا موہاݨہ چھوہر وی، اتھاں ایویں سمجھ ہکے علاقے، ہکے وستی وچ ترے نوجوان جیڑھے ویندن۔ اللہ خیر کرے۔ کل انہاں دی شہزاد تے شہباز دی کل قل خوانی ہے جمعے نماز 10 وڄے، صبح 10 وڄے، سویرے جمعے 10:30 وڄے دا ختم دا اعلان ہے قل خوانی، قرآن خوانی دا۔ تے امید کراں تساں سارے اتھاں بھرا پہنچسو تے اساں وی اتھاں ہی ہوسوں انشاءاللہ۔ تے اساں فی الحال ویندے پئے ہیں دکان تے، میرا موٹر سائیکل ریڈی ہے، تے اساں ڄلدے ہیں دکان دے اتے۔ اساں اڄ کھاد دیاں ٻوریاں چاتیاں تے ایݙوں میرا موٹر سائیکل ٻاہروں کھڑے تھیا تے لائٹاں شائٹاں ٻالی کھڑے ہیں تے ہݨ گھر دی تیاری کرݨ پئے۔ امید کہ تہاکوں ویڈیو ساݙی پسند آسی تے اساں گھر تے اللہ حافظ۔